سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں۔ کچہری لڳی ہوئی اے آمنہ دے لال دی، سارے نبیاں تے رسولاں دا سردار منبر تے تشریف فرما اے۔ صحابہ کرام میرے لجپال، باکمال، بے مثال نبی دا دیدار کریندے ٻیٹھن، دلڑیاں ٹھریندے ٻیٹھن۔ انہاں صحابہ وچوں ہک صحابی اٹھی کھڑے، کھڑا دور ہا، سوال کرݨ پئے۔ میرا نبی فرمیندے، او میݙا غلام آ، میݙے نیڑے تھی آ۔ او مسلمانو، او ایویں آئے جیویں جھڳ تے پاݨی آندے۔ میرے نبی دے نیڑے آ ڳئے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم منبر تے تشریف فرما ہن۔ نبی اوکوں اپݨے نال کھڑائے چا، فرمیندن، او میݙا غلام آ، سوال کریں ہا۔ اوں آکھیا، یا رسول اللہ، یا حبیب اللہ، عرب دا ماہی جو ہیں، عرشاں دا راہی جو ہیں، محبوب الٰہی جو ہیں۔ میݙا سوال سدھا سادہ اے۔ آقا فرمیندن، کر سوال۔ او آہدے، یا رسول اللہ، یا حبیب اللہ، میں چاہندا اے ہاں، میݙے گھر وچ رزق دی کمی نہ ہووے۔ آقا کریم صحابہ کرام ول ݙیکھ کے فرمیندن، وے میاں، تہاکوں ایندا سوال سمجھ آئے کہ کائنا؟ انہیں آکھے، یا رسول اللہ، ساکوں سمجھ آ ڳئے۔ اے آہدا کھڑے، میں چاہندا اے ہاں، میݙے گھر وچ رزق کݙہیں مکے نہ، کھٹے نہ۔ آقا فرمیندے، ول سارے سݨ گھنو، لکھ گھنو، ہک کم میݙی امت دے ذمے، رزق وافر مقدار اچ ݙیوݨ میݙے اللہ کریم دے ذمے۔ انہیں آکھیا، جی او سوہݨا لجپالا، او کیڑھا کم اے؟ میرا آقا کریم فرمیندے، حسن الجوار یزید فی الرزق۔ او میݙے غلامو، ہمسائیں نال رزق ونڈائی رکھائے، اللہ تہاݙے رزق اچ برکت پاتی رکھسی۔ اے کنز العمال اچوں میں روایت جناب دے سامݨے پیش کیتی ہے۔ آقا کریم فرمیندن، حسن الجوار یزید فی الرزق۔ ایویں کرائے، ہمسائیں کوں اپݨے رزق وچوں کجھ رزق ݙتی رہوائے، اللہ تہاݙا رزق مکیسی کائنا۔ یعنی آکھݨ دا مقصد اے ہے، بھاویں دال گھر پکی پئی ہے تے بھاویں مرغا، بھاویں میاں کوئی سبزی پکی پئی ہے، اوندے وچوں ہک نکا جھیاں حصہ اپݨے ہمسائیں کوں ݙیوائے چا، تے ریاکاری نہ ہووے، خلوص نال ݙیوائے چا۔ سوہݨا نبی فرمیندے، اللہ تہاݙے رزق اچ کݙہیں گھاٹا نہ کریسی۔ ہک ٻیا صحابی ٻیٹھا، اوں آکھیا، یا رسول اللہ، یا حبیب اللہ، ہر شے دی کوئی حدود ہوندی ہے۔ اللہ دا رسول آ، اے ہمسائے ساݙے کتنا ہووݨے چاہیدن؟ میݙا آقا کریم مسکرا کے آ فرمیندے، تیݙی ڳلی وچ اگر 40 گھر ہن سڄے، 40 گھر ہن کھٻے، 40 گھر ہن ایں پاسے، 40 گھر ہن ایں پاسے، اے سارے تیݙے ہمسائے ہن، لیکن جتنا جوڳا توں ہوویں، انہیں ساریں دا خیال چا کریں، اللہ پاک تیݙے رزق اچ برکتاں فرما ݙیسی۔ اور کمال اے ہے، میکوں ہک ٻئی روایت یاد آ ڳئی ہے۔ ایں روایت دا راوی امام حسن مجتبیٰ ہے۔ فرمیندن، وے مسلمانو، میݙی اماں ہر رات کوں عبادت کریندی ہئی، اتنا عبادت کرے ہا، رات مک ویندی ہئی، مگر میݙی اماں پاک دا سجدہ نہ مکدا ہا۔ فرمیندن، ہک ݙینہوار میں عجیب منظر ݙٹھا، میکوں چارپائی تے نندر نی آئی، میݙی اماں سر سجدے وچ رکھے۔ میں جو نیڑے ڳیاں، میں آکھے، ݙیکھاں تاں سہی، میݙی اماں پاک دعا کیندے واسطے کریندی ہے؟ بھیݨ زینب واسطے کریندی ہے یا بھرا حسین واسطے کریندی ہے؟ کیندے واسطے کریندی ہے؟ آ فرمیندن، میں جو نیڑے ڳیاں، میں ݙٹھے میݙی اماں پاک، میݙی نمازݨ اماں، میݙی قرآن دی قاریہ اماں، نبی دا جگر گوشہ اماں، کیا کریندی ہے۔ امام حسن فرمیندن، میں جو ݙٹھے سر سجدے وچ تے دعا کریندی ہئی، اللہ ساݙے ہمسائیں تے وی رحمت فرما تے ول ساݙے اتے وی رحمت فرما۔ میں ایہا آواز سݨی ہے، میں حیران تھی ڳیاں۔ جیڑھے ویلے اماں پاک سر سجدے وچوں چاتے، میں اماں دی جھولی وچ سر چا رکھے، میں آکھے، میݙی نمازݨ اماں، میݙی تہجد گزار اماں، اے کیا ڳالھ اے؟ دعا ساݙے واسطے کرو ہا پہلے، ول کرو ہا ہمسائیں واسطے۔ میݙی اماں پاک میݙا متھا چم کے آکھے، او میݙا ٻچڑا، میݙے بابے رسول نبیاں دے سردار میکوں وصیتاں کیتیاں ہن، انہیں وصیتیں وچوں اے وی وصیت کیتی ہئی، یا بنت الجار ثم الدار، او میݙی ٻچڑی، پہلے ہمسائیں دا خیال کریں، ول اپݨے گھر دا خیال کریں۔ ہیں واسطے او میݙا حسن پترا، میں پہلے ہمسائیں واسطے دعا کرینی ہاں، تے ول تہاݙے واسطے تے اپݨے واسطے دعا کرینی ہاں۔ اے حدیث وی سݨ گھدی وے۔ آؤ میݙا دل ہے میں جناب کوں قرآن وی سݨاواں چا۔ اللہ سبحانہ و تعالیٰ میرے نبی کوں فرمیندا پئے، میݙا محمد سوہݨا، انہیں لوگیں کوں ݙٹھئی، اللہ کیڑھے کیڑھے ہن؟ اللہ فرمیندے، ولا یحض علی طعام المسکین۔ اے کیسے لوگ ہن جیڑھے مسکین کوں ٹکر نی کھویندے؟ فویل للمصلین۔ اپݨے نمازیں تے زور ہے، تے ول کریندے کیا ہن؟ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ اپݨے نمازیں تے غافل ہن، نمازیں کنے وی غافل ہن، نمازاں تاں پڑھدن مگر انہیں دی حالت کیا ہے؟ الذین هم یراءون، نماز وی پڑھدن تے ریاکاری وی کریندن۔ ویمنعون الماعون، تے ہمسائے انہیں کنے منگی ہوئی لوݨ منگ گھنن، مرچ منگ گھنن، نمک منگ گھنن، ٻیا تاں ٻیا کوئی چمچ، کوئی ݙوئی منگ گھنن، انہیں کوں ݙوئی نی ݙیندے۔ میݙا محمد فرما ݙے، میکوں ایسیاں نمازاں قبول کائنی۔ ہیں واسطے میݙے بھراوو، ہمسائے چنڳے بݨ کے رہوو، تاکہ مصطفیٰ وی راضی ہووے تے خود خدا وی راضی ہووے پیا۔ سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں۔